الليل تنشد اهلنا منين هالنجوم الثريا، الغربية اهلنا سباع وسباعها شرجية، الليل تنشد اهلنا منين هالنجوم الثريا، غربية اهلنا سباع وسباعها شرجية، اهلنا اهل المضايف والدواوين، اهل غيره وكرامة يا العراقيين، اهل المضايف والدواوين، اهل غيره وكرامة يا العراقيين. اجيب لك قاصد بيتك وقف لك شيخ بركات الحربي، اجيلك قاصد البيتك وقف لك، ابو الشدات سجلني وقف لك كذ يمس حدك اقل له وقف لك، واذا عاود اورجن المنية الك ساس الفراغ الناس يردونك. شيخنا الك ساس الفراغ الناس يردونك، طالع من مضيفك دسماعونك، تعنيت وقصدت اليوم كل الخاطر عيونك. تشب نيرانهن لو فات حرباي بطيب وخير اقول اليوم. تشين نيرانهم لو فات حرباي بطيب وخير اقول اليوم. حرباي هاي الشيوخ اجت بمضيف، يا هاي الشيوخ اجت بمضيف، حرباي يهنونك يا شيخ الموسمية. انت مقصر من ساسه يا ابن المعدن قراسه، جد شايل نوماسه وصاححها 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 العايل حدكم، صاححها العايل حدكم، صاححها العايل حدكم، صاححها العايل حدكم، صاححها العايل حدكم. شيخ بركات جيتك جيتك والقلب فرحان، جيتك والقلب فرحان، اسولف لو يسولف لي، قلت له الروح قلت له الروح للطيبين سحل، ضحك سنة وتبسم لي. جيتك جيتك والقلب فرحان، اسولف لو يسولف لي، قلت له الروح للطيبين ضحك سنة وتبسم لي. ايه يم الشيخ قلت له الروح كلامه يطيب المجروح، ابوي وكل هل وخلي. يمرها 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 وحق دلتها الوموقد، يمرها عسل بشفاي قهوة، يمرها العود العود عسل بشفاي قهوة كم، يمرها يمرها صديجي صديجي لا روحي يا ابا الشيخ لا روحي يأمرها، اذبها بنار ماها بالمنية. بركات يقول لبيته اللي يرفع راس يوصلنا لبيته، وجفن عيني على فراشه لبيته شيخنا بس تطلب طلب مني، لبيته وما ردك وحق ظل عزكيه. القناة تقول أنا جيتك، أنا من قلت لك أجيك الليلة وأتعنى، وإذا ما جيك غصب الماء يصدق من شربنه. أنا من قلت لك أجيك الليلة وأتعنى، وإذا ما جيك غصب الماي صدق من شربنه، ولده دار والوفاي ما جوز نبد منه. اليوم خف مضيفنا وشايل الحطار، اليوم خف مضيفنا وشايل الحطار، وجمر موقدنا ولا تحدى إلى نار. اليوم رحب بالضيوف وبقناة أهل الديار، والله اليوم رحب بالضيوف. وبقناة اهل الديار، وتتشاي ضلوعي المجبل خلي يتربى، تتشاي ضلوعي المجبل خلي يتربى، وتتشاي ضلوعي المجبل خلي يتربى، تتشاي ضلوعي. السلام عليكم مشاهدينا الكرام، أهلا ومرحبا بكم. ها هو اللقاء يتجدد معكم وهذه الحلقة من برنامج أصل وفصل. مشاهدينا الكرام، اليوم نحن وإياكم في مضيف من مضايف العراق، من مضايف البصرة، قبيلة آل حرب وعشيرة آل موسى اللي هي عشيرة من عشائر آل حرب. أحبة المشاهدين، رحبوا معنا بالشيخ بركات كاظم آل موسى. حياك الله. حياك الله شيخ. الله يحفظك. يا اهلا ومرحبا. ويسلمك. اهلا وسهلا بيك. الله يسلمك. شيخنا آل حرب، نعم، يعني بالنسبة لها كقبيلة، يعني نعم، نريد نعرف تاريخ هذه القبيلة. نعم. منين نزحت وين وصلت وشلون استوطنت العراق كما هي باقي القبائل العراقية. نعم. نعم. قبيلة آل حرب من القبائل العربية التي نزحت من اليمن. من اليمن. أصل خلاف بين وين كنتوا باليمن؟ باليمن بصعدة. بصعدة. مدينة صعدة. باليمن. نعم. صار خلاف بين الأعمام. نعم. ونزحوا إلى الحجاز.